وڃ ڪيترو کارايانس ٿو پوء به اڀري، پوء به اڀري آ. ڏي ڦوڱڻيون لاهڻ تي پوري آهي حالت ڏس حالت. وري بابو ايندو چوندو ٻڪرين کي گاهه ڪونه ڏئي. هي کايو وريو مٽ ڪيو منٽ منٽ ۾ وري ڦوڱڻي ٿي لاهي. وري پيٽ خالي ٿي ويو. ڏس حالت هن ٻڪريء سان به حالت. هيء منهنجي بيستي روز ڪرائيندي آهي ٻڪري. پوڙهي ٻڪري ٿي وئي آهي وات ۾ پهر به ڪونه اٿس. اڃا به بابو کپائيس ڪونه ٿو. ڪٿان کائيندي گاهه ڏس. ٻڪري هي آهي ڳاڙهي ٻڪري ڇتي کائڻي آهي. ٻه ٻه ڀريون گاهه جون ڪيو اچان منٽ ۾ چٽ ڪيو ڇڏي. وڃ ڪيئن ته کائي ٿي ۽ وري کير جي وري ڦڙي ڪانهيس. کير جي ڦڙي ڪانهيس ۽ هن ۾ به هي حالت ڏسو. گاهه کائيندو ڪونه وري شام جو بابا چوندو ٻڪريون بخاريون اڄ گاهه ايترو ڪونه ڪيو آهي. ڦاسي ويا آهيون خدا هي ٻڪريون ڌاري نڪي گهمڻ نڪي ڦرڻ هي حالت هاڻي وري مٽي پيو وري مٽي پيو هي مٽ ڪري ٿو ڦينگڻيون لاهندا پيٽ جهٽ ۾ خالي ٿيو وڃين. پوء وري شام جو بابو چئي ٿو نڀاڳو هي مال جو گاهه ڪونه ٿو ڪرين هيئن ڪونه ٿو ڪرين هلت هلت آهي هن ٻڪري سان. هاڻي وري اها ٻڪري هاڻي هي وري نڀاڳي چري به ڪانه ٿي. چر چر چنڊي چر پيٽ ڦل ڪر چر چر. اچي گاهه کاء. هيء ڏس ڪيئن پئي کائي ڳاڙهي ٻڪري. کائين ڪونه ٿي. اچي پنهنجي هٿن سان کارايائين. اچي ها کاء. هي معنيٰ ڪاتي لڳئي. گاهه نه کائجان. اچي اچي اچي. اڙي کاء وڻا ٺڪاوڻ وجهائين پڙي تي کپايائين. ٻوٽيون کائين. اچي کاء. هي ڀڻا ڀاڳي ٻڪري. پوڙهي ٻڪري وات ۾ پهر به ڪانهي اڃا به کپائي ڪونه ٿو. حالت ڏس حالت. يا هٿ تي به گاهه نٿي کائي چنڊي. اچي ڀلا تون کاء. تون به هن جو پٽ آهين. ها کاء کاء. کاء ته پڙيء تي ڪڍندوسانو. کاء کاء. کائي ڪانه ٿي سونگهڻ ۾ پوري آهي. هين ڀڻا ڪهڻ جهڙي. وري هيء ڏسو کير جي ڦڙي ڪانهيس. خالي جالنگ چاڙهيو پيو هئس. سڄو ڏينهن گاهه ڪري ڪري بيزار ٿي پيو آهيان. کير آهي ٿي ڪونه. ذليل ڪري ڇڏيو هنن ٻڪرين. نه گهمڻ نه ڦرڻ. سڄو ڏينهن هن گاهه جي ۾. هيء ته ڪهڻ جهڙي چري به ڪانه ٿي. چري به ڪانه ٿي. ويل ڪري ڇڏيو آهي. نڪي دوست ۾ نڪي گهمڻ نڪي ڦرڻ. سڄو ڏينهن هن ٻڪرين جي پويان. سڄو ڏينهن. پوء به ٺڪاوڻ جهڙيون کائن ئي ڪونه ٿيون. ويل ۾ پئجي ويا آهيون خدا جو قسم. ٻڪريون بابي ٽي ڌاريون پر ڪيڏانهن به نه گهمڻ نڪي ڦرڻ نڪي ڪيڏانهن به. حالت ڏس. وري ايندو چوندو ٻڪريء کي گاهه ڪونه ڏنو اٿئي. ڪوهڻ جهڙي پوڙهي ٻڪري آهي وات ۾ پهر ڪونهي ته ڪٿان چرندي.